تو چدا گرے چیر دوری ہو۔ آ دیم ء کوہ ء گندے، ہمیشی بنا گرے چیر میتگیں۔ اود ء گڑا گونڈو ء؟ او گونڈو بی۔ گونڈو لیب کناں؟ لیب؟ او لیب کناں۔ یکوئی ہمے کوہ گارانی تہا یلاں۔ ابا، گرے چیر دگہ چیا؟ گرے چیرا، گرے چیرا درست ہا۔ یکے و سکیں شوقیں میتگے۔ او اودا یک اسکولے استیں کہ پیرک ہمودا ماسٹر بوتا۔ و دگہ یک سکیں شوقیں انسانے اودا استیں، واجہ کودا۔ کودا؟ کودا کئے؟ کودا، واجہ کودا کمال میتگ ء کماش انت و تئی پیرک ء سکیں نزیکیں سنگتے۔ تئی پیرک قصہ کاری کہ یک روچے کودا، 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 کودا۔ صبر، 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 دما صبر۔ ہاں، کی تو؟ لولان سیاہ گدی گون روگا۔ کی؟ لولان۔ شمشو۔ شمشو گون نا۔ برو سے دزگی سلام دے۔ Master, master, master. او ماسٹر۔ واجہ پادا، واجہ، واجہ پادا۔ نبشتہ کتا؟ آؤ واجہ۔ شابا، شابا، شابا۔ انچو محنت کنے او۔ شریں نمبر گرے، دیمی کلاس ء روئے۔ شریں۔ واجہ کلاس ء روپے۔ کلاس ء روپے؟ کلاس ء پرچہ روپے؟ سر تو آ گوشتا آ کلاس ء رویں، گڑا آ کلاس ء روپیں، ساپ کنے رویں۔ نابود، انو شما دو آئے۔ پاس بے گڑا سے ء روے، دیمی کلاس ہمیشہ رو گوشاں۔ اے گڑا ما دیم سے ء گڑا پشت کلاس ء کئے بی؟ شمئے پتاں کارا نندارینا، دگہ گونڈلو نی۔ ارے لولا کی بوتا، ارے لولا۔ ارے رحیمو، اچھی لولا یک گتا روگا ہے، برگے چدی۔ بلے، بلے۔ گڑا اے ربوتگی شمس کجا ایں؟ بارا، آن چر تو مبارکی چکا۔ کچا یار، من ایشی وابا بارا برباد کو دے۔ تو بلے۔ شمسی وابا کارا۔ بلے کجا بیٹو کمی بنا واب ایں۔ او سب سے، بلے، بلے، بس، یکی تئی ہمیں سیکل چابی پہلا استعمال کجا گارا سجبا۔ تو بلے، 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 بلے۔ اور تو بدو گونڈو چھٹی دیں کمکا۔ چھٹی، بابا، یہ ورا ہو تو ماتا لوگا، تو بلے بچا تو پہ کپی۔ تو کشے مکن گونڈو نشتہ۔ یہ جانا کجا لیڈی ہے، حال دیا۔ گھنٹی ہے، بلے گونڈو گھنٹی کجے؟ اچھا، وہ اچھی ہے۔ لولان، زندگی پٹرول ءِ باکس ءَ من نیام ءَ بس۔ آ دیم ءَ پٹرول ءَ گندگ ءَ ئے۔ اودا بگر تا اے باکس ءَ بیا۔ ہمے درمیان، ہمے درمیان ءِ ہالیگیں جاگہ ءَ گوشاں زند۔ اگاں باکس ءِ ڈیل ءَ بجاں ءُ پٹرول وتی دروشم ءَ پیش بداری، زندگی خراب۔ مترس، پٹرول ءُ باکس ءِ نیام ءَ گل ءُ شاد بگوازینے۔ مبارکی چوک۔ او مبارکی چوک۔ اے مبارکی چوک۔ او مبارکی چوک۔ اے بھائی، کجا برتا؟ مبارک ءَ چک نہ بوت، ولا شوالگ۔ ہمیشی والا۔ اے باریں کجا واب بی؟ اے قوم ءِ ہمے واب ءِ عادت سکیں بدیں عادتے۔ شمسو، او شمسو، شمسو۔ تو کور ئے، ادا مردمے وپتا۔ ماسٹر، من ترا چچو رندا گوشتہ، نوں تو پیر ئے، تئی چم نہ گنداں، پہ وتا چشمہ ئے اڈ کنائین۔ بلے ماسٹر، تو ادا چی کنگا ئے؟ ما؟ من و شر کنگا آں، بلے تو زانے کہ چی بوتا؟ اناں۔ ہمیش اناں۔ دنیا چپی بی، بلے واجہ شمس ءِ واب ہراب نہ بی۔ کاودا، بیا ایش انت شمسیں۔ ہدا ہوں گون ئے۔ شما ادا چی اتکگ ئے؟ ما تئی پرسے بٹانی ورگا اتکگاں۔ تو سہی نہ ئے؟ لولان مردمے ءَ دیستہ کہ مردمے ءَ را گون بوتا، مزنیں روڈا روگا بوتا۔ لولان؟ لولان و ہنو ادا منی کشا وپتگا۔ یار مبارکی چک، لولا یکیا بو۔ وترا مدام گوشتگا، جستے پسا یکے با، پرواہ نے، گرکے وارتے، پرواہ نے، بلے لولانا پہرے۔ پرچا کہ لولان واجو آخری نشانی ءَ، اے ہو تو برائے تو۔ چون؟ کاودا؟ چوکو؟ نزاناں۔ ہمدا ایر کائے؟ بلے ادا ہچ نیست، نہ ہوٹلے، نہ بازار و میتگے، ترا شد و تنے جنت۔ ایشی ءَ زور، وار و اے ساہدار ءَ بدے گوں، حق دنت۔ بہائی کنے؟ زورانے۔ اے عجبیں مردمے، ہچ نہ گوشیت، بلے گرانڈکی لچتگ ات گوں گندے۔ ہو گندے، بے زبانے، بلے مہر داتگ، مہر ءَ زبان نیست۔ ہو۔ قبراں زانئے کئیگ انت؟ اے مہری چیدگ انت۔ عمر و ماہو ءِ نام اشکتہ؟ اے عمر و ماہو ءِ ادیرہ انت۔ اے جاہ ءَ گوشنت ادیرہ ءِ ڈن۔ ہنوگیں دور ءَ مہر نہ گواہی۔ حرص مردماں و مہر پہ غرض۔ بلے تو پریشان مبو، چہ ایرسیگیں امروز ءَ ما و تو الگ ایں۔ مان دار ایرسیگیں جہان۔ وت، وت، اے بلاہیں بو، اے واجو کے ادی اولاد بلاہیں ٹوپی۔ چلکوکی کاری کو بچو، کہ گوچے دا۔ ہندی کاری کو، ترا ہندی کرے چلے۔ بور، بور۔ من ماسٹر، بڈی شیر بدے ہو۔ اے مبارک چو، اے زارا چرکلا ماسٹرے۔ او واجہ، اے منا چو ماسٹرے کا دوست بی۔ پمیشکا من ایشی نام ماسٹر کتا۔ بور، مزن بو۔ واجو بلے کہ موشی جاگے بیار گوں ماسٹرا دوشیں۔ بڈی شیر بدے ہو۔ اے بلاہیں واسطہ بجے سرکاری چٹو تلکاگی۔ نوکی پہ وت شریں سائیکلے بجوڑاں۔ بگندے گو کہ پادا بگوئی ترا آئیے۔ ایشی ہراری پادا بگوتگا تئی سائیکل پادا بگوئی۔ ارے؟ نا کودا، علی ءَ جست کن۔ ایشی لک پاسا ٹرک ٹوچن کتگاں۔ ماسٹر چوشیں دروگ، سائیکل کجا و ٹرک کجا؟ اللہ وتیں پما۔ سے وا وشیا رو، دل گوشی انگا چارمی ما کہیں گوں۔ ارے باپ بکا، ہمشی کش گیری کہ سائیکل کمزوری۔ ماسٹر گڑا کش گیری۔ کش گیری۔ ایشیں، ایشیں دروگ درتکاں۔ ابو، واجہ کودا پادا، بجا پادا۔ واجہ، پادا بلکی کا۔ واسطہ مدیر، کپے دارے، اے زندگی چو ددکے گا تچگا ایدے ود۔ اے ہچ دلا آرگی نہ۔ اے وڑے ساعت کایاں سال سرا۔ او راست گوشے کودا۔ شمسو، تو دجک بہ میدان تچگا دیستا؟ دجک کجا و تچگ کجا ماسٹر؟ گڑا کاودا گوشگا ایں کہ زندگی چو دجکا تچگا ایں۔ انو واجہ کودا ء درست تچگاں۔ واجہ کودا گوشی مار چار دست و پادیں تچگا ایں۔ بگو او۔ کپیس چو آسکے وڑا تردگا ایں نا۔ انو بگو او۔ واسطہ مدیر، اے یار باریں کجا دشمنا وتی دیم سیاہ کو، آ منی لولانی بو۔ کہ تئی اے منی دستا بکپی یا کچک وشی زندگا جایا۔ ہمے کچک چی یا کہودا؟ کچک، کچک ساہ سدی کچک۔ ساہ سدی کچک گڑا کچک۔ کچک ہمیشہ مبارکی مارا گولی۔ ماسٹر منیر ٹینشن، ماسٹر منیر ٹینشن۔ شمسو، ترا شومی ءَ جتا زانا؟ من وت ٹینشن، من سینکل ءَ بارے چونیں؟ من و ہچ نہ گو، تو وت گوشے ٹینشن۔ ہمیشی واسطہ کہ مبارک شاتکامی کتا کہ من بچکے زہگی بوتا، ہمے تیری انگا گوانزگا بجتی نہ شترا۔ ماسٹر، من گوشے چوک ورنے سیکل آئیگے وڑا رہے۔ من ہوں ہمے مارگایاں۔ شمسو، واسطہ ہوائی جہاز پارگ بو۔ منا و شومی ءَ جتا کہ منی سنگت اتکا شمائے۔ شمسو گاڑی ءَ اوشتا، یلہ ردی ءَ واجہ یار، رد دست دے۔ ہاں، شمسو ہمت کن، ہمشی نیلے کہ رو۔ یا ایشی گوما، ایشی دیما کے اوشتی؟ تو بچار، تو پادا، تو ماسٹری ئے، ترا یکے پجا کاری، تو وت دست دے شرے، پدا ہمت کا۔ ماسٹر، ہمیشی گاڑی پیداک ایں۔ یک کسے زنی نہ اوشتی، انچو کہ احساسے نیست کہ اے مردم بری تکلیف آں، تنیگ آں، ایشانا ویلیا گپتا۔ ادا بیا۔ دگہ پرے زاہ نہ دیئے ہو۔ ماسٹر منیر، تو یکے توار کا یار، من دم برتگ ساگ، ملک مایوسی ئے۔ ہاں جنینا، ما ہمیشہ یکے توار پک کناں، بلی کیتیں۔ کودا، سرپد کن وتی مولباریا۔ انچو پہ دیم توکا پترانے۔ یکے مئے جندا بے عزت کن۔ مبارکی کتگ۔ اے بلوچی میتگے۔ ادا ہر کسی وتی رسمے رواجے۔ انچو پہ دیم تہا نہ پترا۔ مبارکا زاناں کتگ پہ بوتا؟ مبارک تی پتے، تی پتا گوشگایا۔ ہاں۔ آؤ اڑے مبارک منی پت۔ اکبر لوگ کجام؟ اکبر لوگ، ہاں۔ گندی ہم دائیں صبر توار کناں۔ گرانڈ کا بان کنے؟ انا۔ چچکا زورے؟ پنچ۔ شمارا مہماناں گپتا۔ بیائے مارا دست گرے گوں۔ او ماتی۔ بیا دیمے لوگ پک کنے نندے مردمی کیتیں۔ بلے بلے پیداکاں۔ اماں بگو کودائے بازارا چہ کودا کمال اتکا و ماسٹر منیریں و شمس بلوچوں گونیں گوں۔ ایشی وتارا شمس بلوچ کو۔ ارے یار منی میدہ چہ دپا درآیگائیں شجکاں شک۔ کودا۔ صبر کن، تو کہ لوگی آتکگے، ترا ورگ ہم رسیتیں۔ بے، بے، شرے۔ پسے بکشاں، گشارے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ ڈڈ وش برابر ئے۔ بیا وریں ورگے وریں، تو ورگ کشتگاں، پدا کائیں گپ دیوان کنیں۔ اے واجہ کودا کمال ایں، اے ماسٹر منیر ایں۔ ما نزاناں ایشاں۔ ورگے ورنے رندا پجاروکی کنے۔ بیا رویں شر، بیا، بیا۔ آ گاڑی روگا ایں، برے برے گوشن مارا باز گوں۔ آؤ سائیکل کو گاڑی آ گئے۔ بس سدا کوشی ابھی ورگی وے رندا سائیکل شاید کھڑی روی۔ بل ما آرے گری، ما نانی ور پر مردم سائیکل ما تو روک نا۔ سبار کشتا، سبار کنا، سبار سردا رندا پرے۔ جاہل ہورا کاہل قاصد کسی سرا بکپا۔ واجہ کودا شر شر ءَ، اشتاپی مکن، اشتاپی کارا پاد مہ پلارا۔ کلا وتی مات بند کو۔ یک دو لکھ چتی زدی ابا کہ گوشت زردی ماشانی کسگا بزن رسوا بوتے کجا۔ سمجھو؟ لگا؟ لاپ درد ایں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سمجھو؟ مسیت جستا بکن۔ نان مرے گو رندا نماز کن۔ کہ مکے کا ورگائیں، گپ جندا کہ گوش نہ داری ککیں۔ سمجھو؟ ککڑا وتی مات بس کو یار۔ گوشی وتی کسگا کپتا۔ لگے، لگے۔ انچو سک سک۔ اے سک سکاں بی ایس او پروشت۔ اشکا منی گپا۔ اما سک چو دکاں یار۔ اگاں من نندان بولاں گوشت زردی کسگا درکے۔ تو یک کارے بکن۔ پہ پاد کایاں بلے تو پہ ما یک نانے وتی کسگا کن شریں۔ پیاز کن یار۔ یک من ہمیشہ کشت، ورگا نیلیش کرے گا سور درتا۔ واجہ تو باز اتکے جلدی۔ بوار لوگ تی وتی ہم میار مکان۔ بس، بس، ہمیں۔ واجہ تو جیڑے۔ واجہ چی جیڑے؟ انا، واجہ ہمیں جیڑے کہ واجہ سفر درکے، ورگ کم ہوا۔ ایشی گو چہ شدا میدم دپا درآگا ایں۔ و پدا چو جلدی پاد آت۔ الم ایشی علت ءَ گپتا۔ اوہ، شوگریں کار بو۔ شمئے دوست ہر کس ایں، اکبر ءَ زان، بلے اکبر ءِ جند شتگ گوں ہمیشانی ہمراہی ءَ۔ اے اکبر ءِ جند چونائی ءَ چونیں مردمے؟ ہمدا منی ذہن کارا نہ ایں۔ نہ، مئے باری ءَ تئی ذہن ءَ ہم جتگیں کار نہ کن۔ ہاں، منی ذہن کارا نہ ایں کہ اکبر دز و ڈونگانی ہمراہی وتی جاگہ ءَ ایشانی ہلاپ ءَ کارے کتا۔ ہمے اکبری بدولت ایں کہ مرچی مئے علاقہ صاف پلگار انت۔ ساپے کتا، نوں بلکیں وت شروع ایں۔ شما چونا کہدائی بازار ءِ مردم ئے؟ جی ہو۔ کئی مردمانے؟ ما خدائی مردمے با۔ خدائی و درس خدائی مردماں؟ مطلب شما کجا ذات و ٹکائے؟ ما واجہ درس بلوچ ایں، دگہ ذات و پاتے نہ لوٹی۔ ذات لوٹی، ذاتا چہ مردم زانگ بی۔ تو کہدائی ئے، رندی ئے، شمبے زئی ئے؟ ما اشانی توکا ہچ نہ ایں، ما بلوچ ایں۔ انسان ءِ مستریں چیز ادب ءُ اخلاق ایں۔ ذاتا چہ درس ڈنا باں، شر ذاتی ئے، ہراب ذاتی ئے۔ تو واجہ وت چونایا چہ ذاتی ئے؟ ما مرزئی اوں۔ تئی گپ و تران و ادب و اخلاق و تئی لوگ و جاگہاں چہ منا چوشیں ہچ چیز ظاہر نہ بی کہ تو مرزئی ئے۔ ما چہ ہپت پشتا اے بازار ءِ واجہ و میراں، مارا گوشاں میرزئی۔ پہ میری واجہی گپا کس بلاہ نہ بی، شرے انسان پہ اول کردا شر بی۔ ما تئی بازار ءَ اتکگ ایں، تئی مہمان ایں، مئے دز چمدا گوستگاں، باید تئی مردماں بگچیناں۔ شرے دوت تئی اول کردار زانگ بوتگاں۔ اچھا گڑا ما رویں، شہ سیکل ءِ حالا گریں کائیں۔ بریں۔ کاسٹر ترا گپے بگوشیں، تو وتی قدر ءَ ون نہ زانے۔ تو اگاں وتی قدر بزانتیں نا، تو ترا دگہ دیری وت کشتگ ءَ۔ تو آ گپا یل دے، بیا کہ ما دز درگیتکگاں کاودا۔ چو بارے؟ منا یاد انت کہ یک رندی من ولوی لوگے کرا گوزگا اتوں میتگا۔ انو، او انو، تو گدوچی کنے، زراں چکے کتاب و کاپی کنے۔ اے ادا ہچ ڈاکٹرے نبی۔ پدا ایشی ماسٹر اتک منیر۔ اے وت ہچ نزان۔ زان نزان بل ترا چی گتری۔ چار گونڈو وانینی۔ ہاک وانینی؟ ایشی معلومتا کودے گوما دیوان کنگی۔ اے بس تنکا گیت و وارت۔ تو منا 3-4 ہزار بدے، من رویں بارڈر کارا۔ ملوک بارڈرا رو زرکاری، تو چمدا چی برے گو؟ شر، تو بکان چو۔ من بازار پساں یک یک برن بہا کنی۔ اے پسانی واہند ترا پونس سات کناں۔ اے گرکیں زر دئیگ وڑا نہیں۔ شریں ہانو، تو وتی چکا بگو، ماسٹرا بگو، استیں انگلشا، استیں گوریچا چی گوشاں۔ اگاں زانتے، من چہ تو ہچبر زر نہ لوٹاں۔ اگاں نہ زانتے، اے چکا ادا وانگا راہ مدے۔ ہاں ماسٹر۔ کدا؟ ہاں۔ تو کجام دری ملکاں شتگے؟ ما بغیر گاش چیرا دگہ جاہ پہ چم نشتا۔ گڑا چوشی دری مردم تو ڈیک وارتا؟ اے بلاہیں عمرا ما وڑ وڑیں مردم دیستا، بلے نوں باور نہ کہ دری و کہ تہی۔ گڑا تو دگہ دری زبان چوشی پہمے و سمجھے؟ اے ماسٹر تو بچی تو شپی جکی جا بئیے۔ ما ہمے جیڑگایاں، تو چوشیں ملکیا نہ شتگے، تو دری مردمے نہ زانے، دگہ زبانے تو نہ زانے، دگہ ہند و دمگیا تو نہ شتگے، گڑا تو زندگے چیا؟ ما زندہ بوتے تو ادا نہ بوتے۔ انگہ بلے تو بچی چیا چو چو جستا ئے؟ کاودا من جستا ئے کہ من جیڑہ یا گتا۔ جیڑہ یا بھائی بگو۔ جیڑہ ہمیش انت کہ گوریچ انگلش چی گوشاں؟ یا جو انگریزی بجا۔ ہلو ہیڈ ماسٹر صاحب، تو جوڑے سلامتی بل، تئی کس نہیں؟ ہاں، تو من بگو ہمے گوریچا انگریزی چی گوشن گرکیں؟ ہاں؟ چی گوشاں؟ تو وتی نزانے؟ تو چماں گنترے۔ شریں، شریں، وشیں، وشیں۔ اشی شمئے سائیکلیں تیاریں، ریڈی ایں، چکا چک۔ شاباش۔ یالا، جلد شدے، پادا، پادا۔ اچھا، اے مئے میر متبر۔ کجا میر و متبر واجہ؟ ہمے دوئیں شرزاد۔ اے باریں کجا جگاڑے جنگ ءَ شتاں؟ اے جگاڑ تا سجا؟ شریں واجہ، تو میری نہ بوتئے۔ دگہ تو اے سجہیں گریبانی زر برتگ و رد داتگ۔ پدا کر، برے، برے۔ شمسو، او شمسو، واب ئے تو، تئی زنوکا من کش۔ منی کوپگ تو رستیں، چست کن سرگا۔ ناہار۔ وارا بچہ ترا واب نے، اے اللہ حافظ راہ رواجی واب ئے۔ پاد، پاد کن، بگو زہیروکے بجن۔ کلام بابا بلی وستگ، چیائی مور ورگا وابا دے پاد کرے۔ بلی آرابا وپتگا۔ ترا چوک سرا وشی بازار روے، یا کو جلوائی راگا تئی تحت سروندا بندا، درے تماشا نشانے گوشدار۔ اللہ اللہ بکنے پیریں اڈاں، بس دعا بکنے کہ سائیکل لینٹ حراب مبی۔ اش نبی اللہ حکما۔ بلے گپے زانے، اے دمگاں بشوشگ سک بازیں شمسو۔ بابا، تو چو وہ بشوشگے، بشوشگ، بشوشگ ءَ لوا استاد۔ یہ کودہ ایں۔ نواب، یہ کودہ ہی زیاں۔ مختار، اے چونیں نا؟ ایشاں مارا گپت وا۔ بچہ دستا وتا ندیے، واجہ مارا درنجی۔ بگیجی۔ ما کجا تچاں؟ مارا بستگی۔ شما زانے ایشاں چی برتگ، شمارا بستگیش؟ گاڑی والایاں جندا جست کنے۔ اے، فقیر چک تو اے؟ چو یا تو جوڑے وچے؟ واسطہ واجہ چکا دودی چور کتا، ترا فائدہ واری۔ کودا؟ ہاں۔ لٹیوں باز ما۔ اگر دل مانے شروع کنگوں، بلے گاڑی والا جند کجا زانا؟ لولان کجا ئے؟ بیا منو واجہ کودا کمال اتکے تی رندا۔ ماسٹر منیر ہوں گونیں گوں۔ منی توار کمالو کہ چو دگ وڑی سردیا جتا، ما شمس بلوچاں۔ چیا نے ٹینٹے برابر ہے۔ لولان؟ لولان؟ ہاں، کجا لولان؟ سماگو ہے تو؟ گپی نئے۔ لولانی دیستہ زانا؟ برو سنجم بو۔ کجا لولان؟ لولان چی یے؟ لولان بے بیتی، ورتی، منی شیطان ہر بندکا۔ شمسو، تت، اے۔ تو جاتوی دی، جنی دیتا۔ الا شما ادا چیا چورے بستگ تے؟ ابا اتکے بستگا۔ وسلہ ای چو، ہاں۔ اے۔ شما اشیا مپتا دز کنگا ئے، دز آہاں، مارا شمارا دزاں گتا، پمیشا مئے دست بستگاں۔ مارا کسا نہ گتا، ما شمارا گپتا، دز شمئے جندیں۔ اے منی طالب ایں وا۔ من تئی استاد بوتگوں بیٹا سالے۔ بس، نہ لوٹی نوٹکی، مختار گاڑی کنی۔ چو ہاؤسا بستا؟ مطلب، مارا شما ہمے دزا گپتا۔ ہائی۔ کودا مارا سے ماہ ایں ما بارڈرا ایں، پدا ولوک مئے ہمراہ ایں۔ اچھا، تو سے ماہ بارڈرا ایں۔ اے گڑا لولان ءَ کے دجتا؟ شمشو، شمشو، چیت بوت۔ دودیں وا دزگی ئے، لولان دزگیرگی ئے۔ کودا وڑے بکن، مارا اشان چہ رکیں، مارا ویلے بگی، مارا کس در نگی چیدا۔ بلے چونیں دزاں، مئے سواری پچ گپتا، مئے مالش پلتگاں، آخر چونیں جیڑہ ئے؟ کودا، برو اشان بگو گاڑی و سیکل شمئیگاں، مئے جندا یلہ دے۔ خیر بی، خیر بی سرے۔ شما ما رواں، بلے شما شور پر مکنے دگہ ہو۔ چورے وئی چو، جورے وشے۔ شما مارا یل بدیے، ما غریبیں مردمے۔ ما شمئے ناما نگریں۔ اے سوپر گونے، سوپر ابزورے، گاڑی گونے۔ آ گاڑی واجہ سرا سرینگا، گاڑی ءَ بزورے، شرے، تو منی اسپیتی رشتہ بچار۔ بس شرے، سلامت باتے۔ منت وار۔ واجہ کودا، تئی دل ءَ مارا یلہ دیاں؟ اے کپچو، دلا کپتگے، تیز بو، ما گوراں، شرے۔ شو من ٹرینٹاں واجہ کودا۔ ماسٹر تو چی گوشے؟ پہ من کشگا دگہ چی پش کپتا؟ بلا اشتر، دلا کپتگے؟ ہچ نبی، اشاں کہ چیزے کنگی بوتے، دوگی کتگ اتے۔ اے زیادہ زیادہ مئے اولاکا براں۔ یعنی ہچ فکر مکنے۔ بچہ تو ولکجی ہمراہ ئے؟ انا واجہ، منی مات طبیعت وش نیات۔ دوشی من روگا اتاں کہ دوا گولی زوراں، ایشاں ہمائی منا داشتا۔ پادا چست بے۔ پادا، پادا۔ منی گپ ءَ شری ءِ سرا گوش دارے، ما شمارا یلہ دیگا آں۔ تچکا تچک برے، یکے ءَ چک جا، وتی ذمہ دار وتیں۔ اچے، یلہ اچا مارا، تو مپتا چوت جنگا چے۔ یلہ اش مارا دا واجہ کودا، بلے ایشاں پہ ما ہچ پش نگیت۔ مئے عزت، مئے مال، درسش پلتاں۔ درستش برتاں۔ بلوچا کتا، آ چے نہیں کہ روباہی وزا۔ لہتے چیزانی وہد ہمراہی ءَ پیسلہ بکن گوں ماسٹر۔ واجہ کہدا، گڑا ما شما اے لولانی درگیجگ ءَ نوں کجا گرائیں؟ او ہمودا گدا دنتا مارا دگے، ہمودا دیم دنتا بے۔ الما لولانا درگیجے، فکر مکا۔ واجہ کہدا، گڑا منی کہدا! او واجہ کہدا! کہدا! واجہ کہدا، نوں تو منی سورئے بارا چیزے بجیڑ۔ دل گوشے سوری لوٹگائیں۔ ہٹ ترا قلم سک۔ بلے بلا ترا کے گی؟ منا و ترا؟ تو ہوں واجہ ئے کہدا۔ منے شمسا امب چنا۔ ہر کس گوشی منا شمسے وڑیں زاماتے اللہ بداں۔ ابا، نوں شمس سورے عمریں۔ تئی ہو دل تو لگائے، ہاں؟ ہاں۔ شمسے، زالے گپے ہو۔ واجل والگا کچلی، ترا واجلا و یجاگا سالوک کلا، انشاءاللہ شرے۔ واجل، اے گٹورو کو تو کیا بستا؟ انو ساعتے پیسر سیاگودی مردیا گونا، ہمیدا بستی وش و آ نیمگا۔ انو یکے دیستا وشی کپتا، ہمیشی مردم شتگاں چارگے باریں۔ خدا، بیا برو بی چما من دروتا۔ اگر راستی ہمیں وڑی۔ واسطہ چی ہوتا؟ خیر ہے؟ چی؟ تو جلدی بیا، من نزاناں چون ویلی۔ بلوچ خان، واجل ءَ زور بیا، شمارا دیر بوگا ایں۔ ابا۔ شرے ہمیش ابا۔ تاودا گولی کٹا، پر ما شمارا حال احوال کناں گڑا۔ ارے نا۔ ابا بارے وتی حالاں بدے۔ واتر کدی کنگا ئے؟ وتی وانگ ءِ نیمگا۔ مئے ہمیش ہمے ماہ ءِ آخری ءَ چھٹی کٹاں، پدا ما در کپاں۔ بلے، بلے، بلے۔ او۔ بس اش انت کہ پدا گڑا حال احوال کنے۔ شرے ابا۔ خیال ءَ بکنے۔ اللہ ءِ میار ابا۔ شرے۔ سلامت باتے۔ سلامت دے۔ شر گڑا، وش۔